الیکشن کمیشن ءَ لوئر دیر ءَ کوڈ آف کنڈکٹ ءِ ہلاف ورزی ءِ سرا مزن وزیر عمران خان ءِ سرا 50,000 کلدار ءِ جرمانہ جتگ۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ شنگ کتگیں بیان ءَ گوشگ بوتگ کہ جرمانہ ءِ فیصلہ ءِ ردا کوڈ آف کنڈکٹ ءِ ہلاف ورزی کنگ ءِ سرا مزن وزیر ءَ ہوار خیبر پختونخوا ءِ سروزیر ءُ بنجاہی وزیرانی سرا 50,000 جرمانہ جنگ بوتگ۔ ڈسٹرکٹ مانیٹرنگ آفیسر لوئر دیر ءَ جرمانہ جتگ۔ پی ٹی I ءِ سینئر راہشون ءُ بنجاہی وزیر پرویز خٹک ءَ گوں ترین گروپ ءِ ربالکار عون چوہدری ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ ٹیلی فونک رابطہ ءَ ترین گروپ ءِ دلگرانیں باسکانی بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ بنشون ءِ ردا پرویز خٹک ءَ عون چوہدری ءَ دزبندی کتگ کہ چشیں گامگیج زورگ مہ بیت تاکہ معاملہ گیش ءُ گیوار مہ بنت۔ مزن وزیر عمران خان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ معاملہ ءِ سر سیکرٹری قومی اسمبلی ءِ باسک نوٹس داتگ اَنت۔ نوٹس ءَ باسکاں گوشگ بوتگ کہ آرٹیکل 95 ءِ درچ ءَ عدم اعتماد ءِ تحریک جم دئیگ بوتگ، من ءَ آئی ءِ کاپی ہم رستگ۔ زانگ بہ بیت کہ اپوزیشن ءَ مزن وزیر ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ درخواست جم داتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ اسمبلی ءَ آئینی ءُ جمہوری دروشم ءَ مقابلہ کنگ ءِ جاہ ءَ سنگ جنگ ءُ گیٹ پروشگ پروش ءِ نشانی ایں۔ سندھ ہاؤس ءَ وتی باسکانی سرا ارش تحریک عدم اعتماد ءِ سوبمندی۔ نوں زانگ بوتگ کہ عمران نیازی ءَ پروش وارتگ۔ مسلم لیگ کاف ءِ راہشون مونس الہی ءَ گوشتگ کہ فواد چوہدری ووٹانی زانگ ءِ واستہ الیکشن ءَ گوں نزیکی بہ کن۔ سیٹ ایڈجسٹمنٹ ءَ ابید پی ٹی I ءِ صوبائی اسمبلی باسکاں اے حلقہ ءَ مسلم لیگ کاف ءَ چہ کم ووٹ گپت۔ فواد چوہدری الیکشن کمیشن ءِ گچین کاری ءِ آسرا چیک بہ کن، زانگ بہ بیت کہ کئیا کئی کمک کتگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ ملک ءَ جنگ ءُ چوپ ودی کنوک وت پشومان باں۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ ہمک مافیا ءِ مقابلہ ءَ کنیں۔ پروش وارتگیں عناصرانی ہچ کوشش سوبمند نہ بیت۔ اپوزیشن پیسری وڑ ءَ اے بری ہم رزواہ بیت۔ تربت یونیورسٹی ءِ لاء ڈیپارٹمنٹ ءِ چیردستی ءَ دو روچی میان استمانی کانفرنسے برجم دارگ بوتگ۔ کانفرنس ءَ اسلام آباد، پشاور، کراچی، اتھل، گوادر ءَ ہوار اے دگہ شہراں چہ سینئریں پروفیسراں وتی پٹ ءُ پولی مقالہ پیش کتگ اَنت۔ لندن ءَ ہوار اے دگہ درملکی پروفیسرزاں ویڈیو لنک ءَ وتی مقالہ پیش کتگ اَنت۔